جڳیاں دی لاج نبھاویں، او لڳیاں دی لاج نبھاویں۔ آل رسول، میرے شہزادے، میرے کریم، مرشد دے شہزادے، جنہاں نے آپ محفل دا حکم فرمایا ہا، لیکن میں پورا پورا نہیں کر سکیا۔ معذرت دے نال، میرے شعر صرف ہک پڑھے، آپ دے حکم نال میں کافی اور انشاءاللہ بس کافی۔ محبت نال ہک بار، محبت نال۔ سبحان اللہ۔ بس تساں نہیں سݨی۔ سبحان اللہ۔ اچھا چلو آؤ، جیڑھے حضور دا روضہ ݙیکھ، اڄ باب بقیع سامݨے، نال اوندے باب جبریل، نال ول باب النساء۔ ایویں سامݨے حضور دی بارگاہ دے وچ کھڑے تھی ونڄو اساں۔ سلام پیش کر کے، تے ولا ایویں ہتھ ٻدھ کے حضور دی بارگاہ وچ التجا کھڑے کریندے ہو۔ ہاں، ساکوں سک جو ہئی۔ ساکوں سک جو ہئی۔ اساں جھاڳ پتݨ تیݙے جھوک تے آئے۔ سبحان اللہ۔ سبحان اللہ ڈھیلے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کر ٻیٹ دا پندھ ݙر نانگے دا، سو شوق ݙکھݨ تیݙی جھوک تے آئے۔ ڳل گودڑے ہن خیرات کیتے، کوئی ساݙی ڳݨ تیݙی جھوک تے آئے۔ تیݙا در کعبہ شہباز سمجھ، اساں پنݨے بݨ تیݙی جھوک۔ ہک کشکول خالی، سبحان اللہ۔ نہ منگݨ والا ہے۔ ساکوں سوہݨا خیرات ݙیسو یا کینا، اساں ہے تہاݙے خدا دی قسم ہے۔ ساکوں سوہݨا اپݨا بݨیسو یا کینا، ہک کشکول خالی۔ تہاݙا پیار ساݙی سدا زندگی، تہاݙا ذکر ساݙی سڄݨ بندگی۔ اساں والے تساں ہو مسیحا، ساکوں سوہݨا اپݨا۔ اے ݙوجھے شعر دے قافیے تے آپ توجہ رکھیسو۔ اساں کملے بھولے، تساں ہو سیاݨے۔ اچھا، اگر اتھائیں ݙیکھاں میں تاں کملے بھولے وی اتنا زور لائی کھڑے ہیں، تساں ݙاڈھے سیاݨے۔ لیکن ڳالھ تاں ہوں پاسے۔ اگر میں شعر تہاݙے نال مخاطب تھیواں تاں ہے سچ۔ ٹھیک ہے۔ اساں کملے بھولے، تساں سیاݨے، تہاݙے ٻاجھ ساکوں سئیاں کوݨ ڄاݨے۔ محبت شمع، شمع، محبت شمع جو دل وچ جلائی وے، سدا ایویں ساول جلے۔ کشکول خالی نہ منگݨ دا ݙا ہے۔ سبحان اللہ۔ اصل مووی تاں مدینے بݨدی۔ سبحان اللہ۔ ظاہری ظاہری ہے۔ آؤ، کافی دے ݙو شعر والے انشاءاللہ کافی۔ حضور، میں جیویں وعدہ کیتا کہ میں حوالہ تاں نہیں کرݨا چاہندا، عالم دین بزرگ بھی ہیں۔ تساں سݨو نہ سݨو، ہݨ میں موج کوں موج اچ گھن کے آ وچھڑ ڳیاں سڄݨاں دیاں تانگھاں، تے میرے ٻجھڑے درد جڳائے۔ پلک پلک پردیسیاں کارݨ، او میری اکھیں ساوݨ لائے۔ اللہ ڄاݨے ہو ڳیاں دیراں پئیاں، لنگھ سال ڳئے نہیں آئے۔ غلام فرید آباد تھیوݨ، اے وستیاں رب پھیر ویران وساوے۔ آیا حضرت روح اول ہی منزل وچ ہک پیچ کھڑی، ٹر پیر پیادے دیر نہ کر، ہے نہ مفت اتھاں برمیچ کھڑی۔ او مل اصل اسیر بروچل کوں، ایندے کوچے وچ جند ویچ کھڑی۔ پردرد نگاہ جے صاف ہووے کوئی دور نہیں اے کیچ کھڑی۔ دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی، ماندی نہ تھی، ماندی نہ تھی، دل درد توں ماندی نہ تھی۔ درد اچ ڳئے ایویں ہݨ ویسن گزر اصلوں نہ، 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 نہ ݙر، ویسن گزر اصلوں نہ ݙر۔ ظلم و قہر ایویں ہݨ، دل درد توں ماندی نہ تھی۔ سݨ حال میں بے حال دا، دشمن سڄݨ پیا بھالدا۔ پتہ نہ پیا مہیوال دا، پتہ نہ پیا مہیوال دا۔ صاحب گولڑے دے پیر دے پیر ٻولے، گولڑے دے پیر دے پیر ٻولے۔ باب جبریل کے پہلو میں ذرا دھیرے سے، فخر جبریل کو کہتے ہوئے پایا گیا۔ اپنی پلکوں سے درِ اشعار پہ دستک دینا، ذرا سی اونچی آواز ہوئی تو عمر کا سرمایہ گیا۔ چک پئی سسی ہک دل کنوں، پنل ونڄایس گھل کنوں۔ او رہ ڳئی مٹھی منزل کنوں، رہ ڳئی مٹھی منزل کنوں۔ اوکھے پہاڑ ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی، دل درد۔ سبحان اللہ۔ آخری دے ترائے شعر میرے کول ہن جیڑھے میں چھوڑیندا وینداں۔ انہاں دی جاہ تے ہک تحفہ، آخری شعر میں اے ݙیندا پیاں۔ ہک نواں کافی رنگ ہے۔ ہک شعر ول انشاءاللہ اجازت۔ ہاں، اڄ پیر نہ پا۔ نویں ڳالھ ہے۔ دیکھو، توجہ کریسو۔ صرف ہک شعر، او رنگ ہک ایہو جیہاں آیا کھڑے۔ او کݙے کݙے، ہاں، آ ویندے۔ ہاں، اڄ پیر نہ پا۔